Coucou à tous, j'espère que vous allez bien. Alors, pour les gens qui m'ont demandé la recette du macaron en forme du cœur, alors pour faire plaisir à vos maris ou à vos proches, on va le faire ensemble. Tu vas un petit pour la recette, c'est les macarons en soie ou à rechetar quand même. Et il faut savoir les maîtriser, surtout le macaronnage, d'accord? Mais tu vas un petit 15 l'aql, rassemble-t-il des réussites la première fois, à soir, rassemble-t-il des réussites, d'accord? Il ne faut pas désespérer. Alors, on commence sans la poudre d'amande noire, avec le sucre et glace. Quelques secondes, il ne faut pas se faire de tata, sinon des virusites. Après, on s'y fait, on s'y fait, on s'y fait, c'est très très important. Chaque étape, ça a le ma'anaïnis. D'accord? Après, il y a le rouge ou l'anaïnis, il ne faut pas essayer de le faire passer, parce que moi, je suis content de faire les macarons, les harchaouines. Aïn y a d'an y a d'an, aïn y a qu'il m'en j'm'tit. D'accord? C'est même t'es ouïn en y'adhan. Mais y a d'an, نسمير شطوح السكر داخل لي بلونيا عاوز على كيف باسكو مقرص باش توازن بيان اثنس زي كي كيما كوما سين تسازين تسمري من لا ماتين نظن تزعقد تزعقد داكوغ حال ما لا مورانكي نو تطفي مانيس تجهد تطفي مانيس انحبس انا على الشطوح الكولورون وكي الكولورون كني وين يعجب كيني خدم كارنيغ سلا كارناش او سيترون ديكو شوازيغ لا كولور جون pour rappeler le citron nien ذا كي نكومونسي وصل ليطاب نصح ذا كي تسميرا كان في مزوره تخفرخون دو فوا تسميرا او فيغ ميزور باش كني يتيسر الماكارونا جينو يسهل و باش يدفغ الوغ ميثال هوم ليطاب كي توازن افيك ان سول موفمون تفدي له تلفوس الميم موفمون تفدي على ترقيم تخدم الماكارونا جنوان اسالهم لا دوزيام ايطاب ابري امشي راه الزرم اذا قد الزرم من دات حفص باسكو لي ماكارون سوا الى قد الزرم دات حفص خاطر ما تزقضاض تسفغنا لها ما تخصض وتسفغنا لها دوكو اذا قد الزرم فريمون اكزاكتومون دارت حفص ساعه سنه تحويج في الزرم ان دارت حفص يوث الى قلابات نخد اتيزي البغي تبريي فوالا سعيد اذن اي في سنه ترفض لا سباتولي ما تجرفض ما مكيت فوالا كي سوا ديما كاكيا إذا قل غي بونو يقر سريع إذا قمال تمرأي كنا تسورو هو كنية ويقر سريع ذي قم كنا كن سيبو إلا قرأ كو ستار نظر ين جوتو ما ثار نيد خزر متبكي تبري إل غي بون يقر سريع ما تزدس لقوان شاقيا ومتتفانيرا داكوغ أبرت كنا هنقال بابي دي كويسان ديسيني غاسو زير سداخل سوفلا ميقد فاغد كارني باش يكونو سمرية فوستيلو أخمغ لا فورم لي الكور تفعرتي كويتو بيان مي تقارني ما كاين لي ما لي ماكارون ولا باتون وسوفلا سني البابي كويسون اتنسر سي سنيوا اتنطابوتي زيت اي فيرد اتدور سنيوا الناس عاود زيت اي فيرد ماشي كنس السوفار لي سي تري امبورطون اوسي باش تفانا كو عنزن ابري ما توازن قران شي طوح لي بول دير تفوت دان كور دونت كي وثا كي نقبو تسكو لي بول دار نيك ناس فغنت فوالا انا نخدم كلك ماكارون سور الكوتي بور لا ديكوراسيون Voilà. Après ça, une étape, c'est très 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 important aussi, la dernière étape. Il a quand même des gelatines qui vont à se toucher avec la pâte ni souffle là, ce qui est très manis, ou à être zéro une traillère, qu'un heure plus. Si je regarde une couronne qui gère, ou à être ça à qu'une heure, de moins qu'elle est un petit peu. Mais je vais le four, on a 150 degrés, un petit peu à peu près 16 à 17 minutes. Tout dépend de votre four. La chaleur tourne entre les filles, d'accord, de préférence. فوالا بري كاع نغسل نصلا كاع نشري او سيترون ريمي عجبها سيتفكا لا روس سيتفكا اون توكا جو ديا بيانتو